سلام كبرات تخاتل تليلو تي في خميس أنا حكومة ماليسنا مزينا لنا معباليتاتي عاد تجراي وطر فتير زول حمق نتات مسؤول تتحيز واحد حدا وبدت ما يكل تدك حنتنو بسنك هو حتن شعبيان زحلس زول هيوت يا تجارو بوليتيكينياتات أكتيفيستات يوتيوبرات غازيتينياتات كلهم بقى لتجراي زقور قرزب بلا بمولو ناز أقاطم زلو دو كبل كتوعي قباي أبرايا أغالب عالم زي رخبة أغالب عالم زسانة كلت تدك حنتنو حد حدهم يفعلوا حد حدهم هوتهم يبالالو علم نايزو كل شجر ويكا بعلت وانا نايزو كله هو حتن لآخي شعبيان ولا دايخون حزب تجراي جن كنت وي قباي كم زم كادرتاتنا هو حات زخونو سرقة برهان بهال كأش زلوهم زي كونه أنت محبر سبع عالم تلو يتحسسبنا إلك زي كونه سي بتراش بقى زي أيد اللي نتجراي طبعا نقول حج من الباش يجمر سلزلوك قليل ما سيلو خرقة بات بروباغندا هو حات سفر كومون عوتات قبل علم من يعوت قبل على حوها قبل على ودنها صباح نقول هوكو كبيد بسلا كوين تجراي صباح نقول هوكو كال ملك زت حزب كوين تجراي سلامنتاي عوتات النابلكات تصبو قبل علي سراويت وحاتنا قبل على عتق او قالس زاوجه سراويت حيل سلام تجراين زلو شو نزي كتقاومو يغباكم يو بتعمي كبيد كنياتي زكايت زلو اب دوبات عفارن تجراين خبابيتات رايا ጨርጨር ያሎ ገለመለዝ በሃል ሙሉት خبابيتات ሓደገኛ ኮይናት ክካየድ እዩ ንሪኦ ዘለና ምናልባሽ ከምቲ ዝበልኮ መቃልቦ ዓለም መቃልቦ ማሕበረሰብ ዓለም ስለ ዘይረኸበ ፖለቲከኛታት ስለ ዘይተንተንዎ ጋዜጠኛታት ስለ ዘይፀብፀብዎ ኣብ ሚድያ ብዝግባእ ይሓልፍ ስለ ዘየለ ምናልባሽ ስቆኢሉ ዝካየድ ዘሎ ወይ ከዓ ሳክት ክመስል ይኽእል እዩ ግን ብጣዕሚ ሂወት ሰብ ይበልዕ ኣሎ ህዝቢ ይፈናቐል እዩ ዘሎ ኣባይቲ ይፈርስ እዩ ዘሎ ሂወት ሰብ በቃ ደቂ ሓንትኖ ተጋሩሲ ኣብዚ ቦታ እዚ ኣብ ማእኸል ዓዶም ዳርጋ ሂወቶም ይተሓላለፉ ህወሓት ብኦም ክትደራደር ብኦም ስልጠና ክትውሕስ ብኡ ጌራ እውን መልእኽቲ ሻዕብያ ክትፍፅም ኣብ ዓፋር መናሃርያ ኩናት ክትገብር ንሻዕብያ ዝኣትወሉ መንገዲ ዕድል ክትፈጥር ህወሓት ደቂ ሓንትኖ ተጣፍኣል ደቂ ሓንትኖ ነዚ ከመይ ጌርካ ትቕበሎ ነዚ ከመይ ጌርካ ኣሚን ትብል ነዚ ከመይ ጌርካ ዓወት ትብሎ ትግራዋይ حاوخ أنا طفى إحوات كان نطفو مقام سكال أخي كونسي حد حدهم كم يجرو حبن اسمعك كم يجرو كم عود تريو كم يجر كباندات بلو بحسب كبخان استفلي كم يجر كباندات بلو كم يجر كبلو قتلت بال نتي كدحنا كازك على الزلعت كاو قالس زأوجه أبتقراي سلاماو قالسي فكدن أبتقراي سلاماو قالسي أي فكدن كله بأفهم زيز فتح أفهم زال علمان كبخان تايدو قدي لوم كما كان دالو جن حلنا سلازي تقبلوا نتي شقونا ناي وحد شقونا يخبوشت يخون كاب دقب زي قدس إلهم عدك أو قال سنزعوجو تعمز قرم لذا أبتقراي زلو خونتات بتعمي كاب كفو إذا خيزلو حجي خالق خا متسلمت خا استفال عليه نابز نبرنا يمجمر يا أخوي ناس تجمروا له خا ما على زي بلو سراويت كامل قصقاسات تقبر الله واحد نفس من معراب تقراي نبورة تسلمتي بو حجي بقى تخوينات بتي بقى أبز طعمه هو حد بتندحر سراويت كثيرة نبتحده بتحده بقى شعبيون كان أتوقع بزي زلوا بعفر نالباش كغير خالي بمعراب تقرأي ونقبر خالي أنا أتون السودان سراويتي أتولي وبعد الحمداية جيرو خالي أجن خالي نجارك فترة خالي شو تجارو إذا زكاية زلوا خوينات كم هزبو الناب زي تقول له درجة خاطركم كم عدون عدت سنو لمن قد خطر اندحر سق ما فتح يكونن النات افاخا هو حد يدق في لهم هو حد النات فاكا بخلتيو بتن كويس فاكا زل امخا كلت ازيوم صلات زبحالنا حزب تግራይ عديم فانون شعبيا نزيوم عديمو النات فاكا شو زخونه حبريت الله تبع حرام مريت تግራይ ሓደ ተጋዳላይ ናይ ሓራ መሬት ትግራይ ዝኾነ መልእኽቲ ሂቡሎ
مساخ قرفكم لك عبيت نتعمل اختسميعكم اب تግራይ ዘሎ ኩነታት ዓገብ ክበሃል ይከኣልዩ ዓገብ ክበሃል ኣለዎ ሰብ ይጠፍእ ዘሎ ሓደ ሕዶም ይቃተሉ ኣለዉ ተጋሩ ስለዚህ ንኹንያት ልኸውንስ መሬት ሸይጥኻ ንብረት ሸይጥኻ ለለካ ኩሉ ሸይጥኻ ኣኽትት ተባሂሉ ኣሎ ስለዚህ ንዚን ምግባር ደማ ኩለን ኣሃዱታቱ ኩለን ኣርምታቱ ብምስምራይ ናይ ዘረፋ ስራሕ ይሰርሕሉ ስለዚህ እንጽርጽሮት ላቡግ እንጽርጽሮት ላብደምነት እንጽርጽሮት ላብለይን ወጾ መዋጥሪ ለእትወና ለሎ ዝሓደገኛ ጉጅለዚ ምስቲ ሓደገኛ ለኾነ ልዕሉ ኮር ስለዚህ ዝሓይል እዚ ሕዚ ሓደ ነገር ብጣዕሚ ልገረመኒ ልረእኽዎ ግን ኣብዚ ልቐነ ኩናት ኢሉ ለምጾም 6-7 ብጾት ማሪኸ ኢሉ ኣነ ኣብ ዕጥቃው ቃልሲው ነይረ ብሻዕብዋን ነይረ ኣብ መኸተው ነይረ ሕዝውን ኣለኹ ግን ተማረኸ ሰብ ብገመድ ተጠፍኒጉ ተኣሲሩ ብጥራሕ እግሩ እሞ ኣብ መገዛ መረበቶ ኣብ ዓዱ ርእዩልና ስምዑልና ልበሃል ቅፅዓት ርእየ ሰሚዐ ይፈልጢ ምሩፍ ብገመድ ኣሲርካ ልሳቀ ልድብደብ ብጣዕሚ ልገርም እዩ እዚ ናይ መጨረሻ ናይ ትግራዋይነት ስነ ልቦና ስነ ምግባር ክንደየናይ ካብኦም ርሒቁ ናይ ሻዕብያ ስነ ልቦና ከምል ተላበሱ መረጋገጽ ቁጥር ሓደ እዚ እዩ ንብረት ለውደመ አዴታትና ሕዋትና ለራኸ ሻዕብያ ጽምዶ ኢሎም ትምስሩቱ ተለው ጽምዶ ምስነ ልቦና ናይ ሻዕብያ ሕግን ስርዓትን ተላቢሶም መጽኦም እዮም ዚል ፍጽሙ ወለለው ብጣዕሚ ልገረመኒ እዚ ነገር እዚ ብጣዕሚ ልሕዘነኒ እውን እዚ ነገር እዚ ስለዚህ ሓደ ልረእኹ ወፍቲ ፌስቡክ ስታይብል 160 ሞይቶም ሲ ቀቢርናዮም ኣብ ካላ ከባቢ ተቀቢሮም ብጃምላ ይብል 81 ከበርቲ ቁስላት ይብል ካብኦም 4 ሞይቶም ይብል ውግእታት ተለኻ መማት ለመቀታለ ኩሉ ነገር ኣሎ እዩ ግን ገልቢጥዎ እዚ ሰብ እዚ አለ ጸሓፈ ኣፍታ ውግእውን ኣፍታ ገምጋምውን ኣይነበረ ኢሉ ኣለኹ ኣነ ኣፍታ ናይ ልመዲ ልገምገምዋስ ኣይነበረ ስለለይ ነበረ ስለለይ ፈልጣ ሲሉ ካብ ሓደ ኸዳዕ ሰሚዐ ይልበለ ሓቆዩ ካብ ኸዳዕ ካብ ካልኢማ ካበይ ክሰምዕ ካብ ኸዳዕ ሰሚዐ ትክክል ይኮን ኸዳዕ ሲል ገብር ብትክክል ይለገሊጽ ወይ ለአምንታ ብኸዳዕ እዩ ልብል ክንድዚ ሞይቶም ክንድዚ ተቀቢሮም ልብል ግን ኣፍታ ናይ ጆን ገምጋመ ይነበረ ታይዶም ልወሉ ንሓራ መሬት ንሰላም ሓይሊ ትግምግም ተለናስ ከምዚ ልመሰለ ገምጋመ ይነበረናይ ለይ ሓሰብናዮ ገጢሙና እዮም ልወሉ መኔኻ ጸሓፊ ገልቢጥኻዮ ኢሉ ኣለኹ ትናተንስ ለሓማተን ገይርኻዮ እዚ ስሕተት እዩ ናጋ ንስድራ ስውእ ወረቐት ትቡ ይኹም ህዝቢ ትግራይ ስዋኣትካ ተባሂሎም ክእወጅሉ እዮም من كم لأوجا ملحس خاتنا كسيخاناغا دما كوردي لأوجا تقبنا نياغو جلي لأوجا كابي كم تمسع بعال خايخات فلل إزي خال أين هزو تقراي نعقاتيو نعقات سلازي ناغا نايزوم سوات زيوم شمزرزر نابولدوم تبصحت له ملحس خاتنا كسيخا هزب تقراي خمو غيركم كتعشي وقت العلوة عايت موكرو أصي يخونا يتحقي لي رخبنا يو ميستر الله لي قمقمنا يو نقر الله لي بصحنا يو نقر الله لي حاسبنا يو حدقا قد إمنا يلوم يوم قمقمهم لعلو كوراتا أيكم الأم مجمرا كأم تردع يلولك الله سلازي ازي تردي خايخات سحر أنا بقول لي تومل تسوء تقادلتي نايتي حدقا قجل لؤخات ولا يخونو بتعامل قنزون أنا همت تعيل بهال قتال لحوخي موات لسب أي خيل بهال نجاري لإل وسدو أنا جن متشناف لمتشنافو يونيشن فيهم الولو ومتم في توراريسي خلتناتهم أو عرقت إمامسي
تبناتهم قص كف يلوم لنورس تبناتهم قص النار تنتن مسفلس بلوة تيلهم مخنياتهم بناتي قص كابليش النف تحادي يتشنف يلهم خلت يوم كوناتهم يوم ناتهم خبروا خوينو مالتي سلازي مش النافل مش النافو تلي خوينو حامي حام توقعكم تاي حادقة حام لبصحكم حامي حام تشمرركم حامي فحفح حام لولكم مجبت مقاصر حامي حامس عنكم له طيق امنتهم مراحتي ليبلخا انفورميشن كاب توقع لمديد طيقوي ولا للي شريفو لود برهانه انه خا طيقهم حامي حبل نره كردوخا كنغرخا يمسو سلازي خمزي المساله حصر لخونه ነገር ትክክል ይሆነ كله بسلامه መንገድ ክፍታح ክጻዓር ለለውን በይ ለይኾነ ሚዛን ለሰህት ነት ህዝብ ለዛብዕ ነገር ህዝብ ፈሊጥ ዋይ كله ተጋዳላይ ተበቲኑ ግገዙ ለአተው ታየ ውግዕሎ ትልተመለሰል ድሕሪት ለንሰሓበ ተጋዳላይ ታይብልሎ ልብል ነገር እዚ በደንብ ክስመረሉ ልግባ ስለዚህ ህዝብና ክደናገር ይውል ይሐዚ እዚ ጉጅለዚ አጥፊኡ ክጠፍእ ተላዓይሉ ስለለሎ ከየጥፈአና ክነጥፎ ኢለለና ህዝብና እዚ አይገብር ለለው ህዝብ ትግራይ እዚ አገብር ለለው ስለዚህ ዛናይ ዞባ ደቡብ ናይሎም ዓመት ከባብ ጾየ ነይራና ዞባ ደቡብ ልደለይሉ ምክንያት ናይፋን ስሊሶም ሐምድሌቶም ክገብርዎ ስለልነበረት ሐሳቦም እሱ ተሳኺዕሎም ትናይ ህዝብ ራያ መውራር ትናይ ህዝብ ራያ ምስቃይ እቲ ንብረት ምሻጥ እቲ መሬት ምሻጥ እቲ በኢኮኖሚ ከይንስኡኖ ንረባረብ ልበልዎ እሳይም ልገብሩ ለለው ሐዚ ስለዚህ አውለለው ምስለኔታት ካብለ ዓለ ሐሳብ ተሓቲ ህዝብ ከሳቂዎ አይግባይ ናጋላ ፍርድ ክቀርቡ እዮም ልብል እምነት ስለለለኒ ህዝብ ምስቃይ ደው ይበል ካብዚ ለሐለፈ ኩሉ መንእሰይ ኩሉ ምልሻ ኩሉ ናይግል ዕጥቂ بصنعات يقالس للو حزي بصنعات يقالس للو حنت برت حنت ጥይት ክቦ ማይግባይ ስለዚህ ነተፋሕፋሕ ለብል ሰራዊቶምውን ከዳኑ ላኸደና ለቤተሰቡ ነፋንዎ ለመጽውና በሐራ መሬት ከመጽ ንጎሮ በይኖም ሐምሹም አተገቲሮም ከተርፎም ገውሮም የና እርግጠኛ እየ ስለዚህ ህዝል ገውሩ ወለለው ምንቀስቃስ ናይ ዓቅለ ጽበትዩ ህዝቢ ናይ ምስቃይ ገንዘብ ናይ መውራር ሰብ ናይ መፈራራሕ እዛ ስራሕ የምሰርሑ አለው ንዚኣ ለተሓባብሩ ለለው ካብ ለዓለ ክሳብ ተሓት ለለው ምስለኔታት ደማ ዋጋ ከፍሉ የምናጋ ዋጋ ከፍሉ ህዝብ ከፍሎም የዋጋ ስለዚህ ንሕና ስርዓትና ኩሉ ነገር ለህዝብ ነረክቦ ያ ህዝብ ይፍረድ ያ ለወለዶ ነረክቦ ያ ለመንእሰይ ነረክቦ እዩ ንልተማሃረሰብ ነረክቦ እዩ አነ ኾነኒ ወለዶኒ استمهارسب الله معات من اسيلو لوط دلايلو نلوطي نسراح نلوط نركب لبل نجر بصنعات وسيدنا كنقالس يلغبا ስለዚህ ዞም ሰባት እዚኦም بفላይ ኣብ ህዝብ ራያ بخوينات ቢልና እቲ خوينات ወዲና ትመንእሰይውን ተሰዲዱ ትንብረቱውን ተቃጭሎ ሓምታ ዘመነ ኃይለ ስላሴ ብ35 36 አበበ አረጋይ ልገበራ ህዝብ ራያ ርኡሱ ከየቅነ ካብ ህዝቡ ሐሳብ ንብረቱ ባዶ ትሪፍና በኢኮኖሚ ቀጽዕና ተንበርክኮ ከገዛእ ንግበር ራያታ መልእክቶም መሬቱን ብቅላድ ክንገዝኡና ንብሎ ከምቶም ሰብ ሃፍተብ አልገብሩዋለው ነው ሰብ ሃፍቲ ለአብነት ከምል ዘርኡ ልብሃል ናይ ራያ መሬት በጋሻ መሬት ለዘመተ ግን ንዝግፍ እዚ በሚሊዮናት ልምድብ ካብ ራያ ክንቀሉ ካብ ልግብኦም ሓደ ከም አደመ ሱኢ ለስለላምን ንኸምዚኦም ለመሰሉ መርገጽ ክነስኡኖም ይለለና ስለዚህ ሕዝውን እዚ ኹነታት እዚ ላብ ኑር ክምለስ ላቦቱ ክምለስ ህዝብ ብጽንዓት ክቃለስ እንሄው ኩላትና ብጽንዓት ክንቃለስ እንሄና ደመኛ ጸላእትና እዩ እዚኦም ጭራሽ ካብ ምድረቀስ ከየጥፉና ደው ይብሉ ለምንታ እዩ ናይ 5-6 ዓመት ተፈናቃለ ክምለስ ኢልኹምና ኢሎም ኮም ምዕራብ ጦርነት አውጆም ተፈናቀልት እንድሕር ተመልሶም ንሕዞ የብልናይ መደራደር ኮም ገይሮም ሓምዝ ናይ ጉጅለ ማፊያ ቆልዓ ጨውዩ ገንዘብ ሃቡ ልብል ንቶም
لحمشت عمل تفناقلوا هم يوم غيرهم لله الصوم ندحر سدينا طرح إدنا كنترفينا يلوم كو يموسينو سلازي بناي شعبية لأخطو أيوم لفتصم لله حزي ناي تقراوين السنة لبوناون يلي مويتو إيو سلازي زوم عقايتو تزيوم ناي شعبية لأخاتيوم سلازي مسعم دول قبر له كله من قسقاس ناي شعبية لأخ لمفتسامي الراي سرعات كله ناب ناي شعبية قايرم ويم قفا سراويت بحايلي من إساي بحايلي جنزب بحايلي نبرت بحايلي معدن بحايلي كله وريرم لوج كجورو حاسيبهم طرح لي خونس يتكبروا وسللله نزيات أنا خنق سنهنا سلازي زوم سبات زيوم ترى حزب تقرأيو بفلاي دمان حزب رايا طرح مريتو نترفو جزء لك قاتلنا نبرتو وريرنا كله نجر طرحنا ترفو لبلج روحو حيزوم سللله إزي أيام لوسنو لله كلهم أرمتاتهم يوم لله إزي أجورو إيه إزي على مقبار دما لمورحو إزي على مقبار دما لسالطو إزي على مقبار دما كلن من قسقاس الجورو لله كابزو أجميرو خسابتا طابع لله مسلني إيو سلازي ناقا بهزبي لا فرد بيت كقربيو إزي آدما قرباياتا معالتي سلازي زي حاسيبهم لب غيرهم أبقون هزبهم دوي بلو سلازي ناي ميلينات لوخوينات لخون جنزبوت ماي حمدي عقباي لقريسة باشحتي لقلصعلو هزب زجنزب زي عينو واتعي لمسابة لا مريت مشاطي لا بقصعاتي قيرهم منيو سلازي زي قداي زي كلكم عاتم عبلي لأخكم هاتفتفتولو هادمدمتولو عادب كتقورو القبال هزب رايا كفارة دوكمين لا يسعر موسيلكم لا يوجد موسيلكم هذه عطاقكم تألفكم صرحوا للهم ناقع عطاقكم تألفكم عابيكم تعاتو أي فلتي سلازي سرعات حق تختلكم نهزب تلي بدلكم يلحش لبل ملأختي إلى لني بدم مرقن لاب شعبية التغير حيلي أبزو مرخاتو زيو مرئنا أيو أب تقراي سرعات عالبينينات ناقيسو إيو زرفا أيو قتلات أيو عمس أيو سلازي كعب شعبية خالي إن مهارو نقر سلا ليلة شعبية مالت دما دخنت دنقرنا دحرت كان قتلات سلا لخونا نزيت ريرنا كنقالس كنقادر يلقبئنا هزب زي أفليتو أبقوني حارامريت أبقوني ناي سلام حيلي أبقوني ناي لو حيلي تسلفو كل نقر كقبر كل أدلاي من قسقاس كدقف إلى قباع لبالأمنة اللني بفلاي دما من إساي ولدو نزي حادئة كي قبرة كهرسيولي أب خبابينا لولو ناي من لشا ناي قل عتققن بزنقعهم على حانت برت لاب إرترا لاب شعبية تعاتس للي بالله نزوم سبات زيوم عبلت عبلو موچو كتفاردو وميل قباع تفاردو وميل قباع عبلو موچو ينابوتا سلازي زي أخن قبري لقباع زي آيك بالدليل لما عنتي سعرينا وساعتك سعريهم ارقط أني آيب سلام يقانينا